يقينن استادن جا مسئلا. ڇا اسان جي دل نٿي تڙپي؟ اسان جو روح نٿو روئي ته اسين يار ڪنهن استاد کي ڪو بينيفٽ اسان کي هٿ مان ملي وڃي. هڪڙي پاسي جتي اسان جي وجود جي جنگ هجي، تنظيم جي بقا جي جنگ هجي، ٻئي پاسي استاد اسان جو سورن ۾ هجي، اسان ڪير اهو ٻڌايو ته اسان ڪهڙي پاسي وڃون؟ هي ته اڄوڪي اسان کي پيٽيل ۾ اڄوڪو جيڪو سسٽم آهي، هي ته اسان کي ڪربلا واري ياد ٿو ڏيارائي. ته هڪڙا امام پاڻيء جي ڦڙي لاء جيڪو آهي سو پنهنجو سڪ ٿا وڌن، ٻيا جيڪو آهي سو پنهنجي دين اسلام کي حضور پاڪ صلي الله عليه وسلم جي دين کي پچائڻ خاطر شهادتون ڏيندا وتن، هڪڙيون اسان جون ڇا آئون جيڪو آهي سو پنهنجو چوان ڪهڙي مشابهت آئون ڏيان؟ ايڏي جيڪو آهي سو پنهنجو تنظيم سان جيڪو آهي غداري، اسان کي غدار چوڻ وارا پهرين نمبر جا غدار اهي ئي آهن. افسوس اهڙي ڳالهه آ مون کي سنڌ جو سڀ استاد عزيز آ پر جنهن استاد پيٽيل کان ڪنارا ڪشي ڪري ۽ بيزاري ڏيکاري چوي ته منهنجو پيٽيل سان ڪو واسطو ناهي آئون نه ان جو ميمبر آهيان نه عهديدار آهيان مان ڪجهه به ناهيان ۽ اسان جا دوست ان کي کڻي جو ڪا سو مانيٽنگ ڪاميٽي ۾ پرديپ ڪمار جو نالو ڏين هي توهان پيٽيل جا سڄڻ آهيو. جنهن ممتاز شاهه جيڪو آهي اليڪشن ڪميشن ۾ قرآن کڻڻ لاء تيار آهي ۽ ان کي رزلٽ ڏيڻ لاء اسان کي تيار ناهي اهو ماڻهو ايماندار ٿي ڪري اليڪشن ڪميٽي ۾ اچي ٿو. شاهد محمدي سڄو ڏينهن جيڪو آهي سو ڪوڙا قرآن کڻندو وتي اهو ماڻهو مانيٽنگ ڪميٽي مان. عبدالخالق ڀنگوار ذاتي طرح سان منهنجو دوست آهي الله ان کي وڏي حياتي ڏي پر جنهن پيٽيل جي اليڪشن سان ڪلور ڪيو آهي ان ماڻهو کي جيڪو آهي سو چوڪيدار مقرر ڪيو ويو آهي. هي پيٽيل تنظيم سان جيڪا سچائي آهي. سنڌ ۾ ٻيا ماڻهو ڪونهن ڇا؟ ۽ ون ٽو ون عبدالخالق ڀنگوار کي چيو ويو. مون کي چيائين مون کي اليڪشن ڪميشن چيئرمين ڪراء. مان چيو حقيقت جيڪڏهن پڇين ٿو ته تو سڄي اليڪشن بهتر ڪرائي. هڪ ٻه فيصلو تو غلط ڪيو. خير آ اهو هضم ڪري وڃو ها. پر تو جيڪو پيٽيل سان بلينڊر ڪيو، مرڪزي اليڪشن ڪميشن ۾ جيڪو آ سو تو بلينڊر ڪيو، ان کان وڌيڪ جرمدار آئون سمجهان ٻيو ٿي ڪونه ٿو سگهي. ڀلي ڌرتي اٿلي پئي، مون کي مفت ۾ صدارت ملي، آئون توکي جيڪو اليڪشن ڪميشن جو چيئرمين ڪرڻ لاء تيار ناهيان. ذاتي زندگيء ۾ توسان منهنجو وڏو اخلاق وارو رستو آهي. ته هن قسم جي آهي. سوشل ميڊيا تي مهم هلي ٿي پئي. هي پري پلان تحت هلي ٿي پئي. اوهان دوستن کي خبر نٿي پئي پئي. مان چوان ٿو اڄ کان پوء توهان سڀ دوست جاڳو ۽ سڀ دوست جي هٿ ۾ موبائل فون آهي ته توهان جاڳو انهن کي جواب ڏيو. جيڪي لکن ٿا، هڪڙو لکي ٿو، توهان 50 جواب ڏيو ته توهان غدار آهيو پيٽيل جا. هي مان هسٽري ٻڌايان ٿو جي ان ۾ ڪا به لفظ هيٺ مٿي هجي توهان لکو مون کان پڇو مان توهان کي ٻڌائيندس. مون کي ان تي افسوس ناهي ته بابا جيڪو آهي سو امالا خان منهنجو ڪلهه به دوست آهي اڄ به دوست آهي سڀاڻي به رهندو. سياسي فيصلو هن جو رائيٽ آهي ڪنهن سان به بيهي سگهي ٿو ڪنهن سان به جيڪو هيلپ ڪري سگهي ٿو. اهو رائيٽ آهي. باقي جيڪو آهي سو ملڪ ۾ اهو پڙهو ڄڻ ته سائين هنن سان هيو ته ڀلو آهي، اسان سان آهي ته جيڪو هاڻي مولانا رسول قصو ٿو چئي، مون ڪٿي به نه چيو آهي، ڪنهن به جڳهه تي نه چيو آهي. ها ذاتي اختلاف، سياسي اختلاف هوندو، بلڪل هوندو. ذاتي طرح سان منهنجو واسطو آهي، دوست آهي، باقي اهو ڪونهي ڪو. جيڪڏهن ايڏي چاهت به آهي، آئون اليڪشن ڪميشن ساڳي هي هن اداري بحال ڪئي آهي نه، امان الله خان بهترين ماڻهو آهي، يقينن اسان لاء ته بهترين آهي، پر سڄي سنڌ ۾ ان ماڻهوء چيو ته اهو ماڻهو هٽي اليڪشن وڃي، ان هٽايو ته پوء آئون اليڪشن ڪندس، هاڻي اهو چوي ٿو بهترين آهي، هاڻي هن اليڪشن ڪميشن به اهو سيڪريٽري آهي، هاڻي ان کي قبول ڪري ته خبر پئي، نه ڪندو قبول. سوال ئي پيدا نٿو ٿئي ته سائين ان مان توهان سمجهي وڃو سنڌ جا استاد اها شيء سمجهن ته بابا جيڪو هاڻي استاد جو سڄڻ ڪير آ تنظيم جو سڄڻ ڪير آ جيڪا هي اليڪشن ڪميٽي جهٽ پلڪ لاء چئون ٿا منهنجي لاء چوان ٿو سڄي سنڌ منهنجا جيڪا اليڪشن ڪميٽي مسئلي جي بنياد تي سائين محترم سڪندر علي جتوئي صاحب جي ڊمانڊ تي فيصلو ڪرائي ۽ ان ۾ متفق راء سان نالا منتخب ڪيا ويا آهن. توهان مان کي ٻڌايو ڪو به منهنجو ذاتي دوست، مٽ، مائٽ، منهنجي ضلعي سان تعلق رکندڙ هڪڙو ماڻهو اليڪشن ڪميٽيء ۾ آهي؟ مان چوان ٿو غازي خان منهنجو ماڻهو آهي. غلام حسين ڪاتيار به منهنجو ماڻهو آهي ته ممتاز شاهه به چوندو منهنجو ماڻهو آهي پر چوڻ جو منهنجو مقصد اهو آهي ته ڪو منهنجو ذاتي جيڪو هميشه چوندو ته بابا هن جي ذاتي جيڪو آهي سو ماڻهو رکيا اٿم آهي ڪو ان جي باوجود به انهن ۾ هير ڦير ڪرڻ ۽ ان اليڪشن ڪميشن کي هيڏي هوڏي ڪرڻ ته اها آهي مسئلا انشاء الله هڪڙي شيء اسان جي هڪڙي پاسي ٿئي ۽ هڪڙي ڪاميٽي فريم ڪئي آهي اها ڪاميٽي اسان جي استادن جي مسئلن خاطر به ميٽنگ ڪنداسين ڪن کي سيڪريٽريٽ تي موڪلينداسين ڪنهن کي آفيس جو ڪو مسئلو هوندو تنظيمي معاملو هوندو ڪنهن ڊويزن وڃڻو هوندو ڪنهن ڊسٽرڪٽ وڃڻو هوندو انشاء الله ان ڪاميٽي جا دوست اسان جا ڪڏهن سڀ وڃي سگهندا ڪڏهن ڪجهه ويندا ان ڪاميٽي جي ميمبرن ۾ ٽي ماڻهو مرڪزي ڪابينا جا آهن مون سميت غلام رسول مهر، عبدالشڪور، رفيق احمد نظاماڻي مرڪز جا، ان کان پوء آهي محمد شريف تنيو ميمبر، ان کان پوء علي احمد مڱڻ صاحب حيدرآباد، پير مظفر حسين قريشي صاحب، ڊاڪٽر عبدالجبار کوسو صاحب، زاهد حسين ڪاڪا صاحب، محمد اعظم هزاروي صاحب هي هن ڪاميٽي جا ميمبر آهن. هي ڪاميٽي آهي اها ڪاميٽي ڪورٽن ۾ به پنهنجي جيڪو آهي سو سرس ڏيندي ۽ اسان کي ضرورت ٿي پئي ڪنهن ٻي ڊويزن ڪيس داخل ڪرڻ جي ته اها ڪاميٽي دوستن سان مشورو ڪري اتي ڪيس به داخل ڪرائيندي پر اسان کي معاملن ۾ تنظيمي معاملن ۾ پنهنجو ضرورت پوندي مشاورت جي بجاء جو اسان سڀني دوستن کي جيڪو آهي سو اسين تڪليف ڏيون ته اسان جا هي دوست هوندا اهي آن بورڊ هوندا اهي انشاء الله اسان سان.